من يخومي ذقر مأتوزب مبرات ويقويتهم نابخم مدرخ نابخم يقويتهم دحن بحاسة أخذتنا أننا نقبرنا خلينا دحن كجمر لك يعني anyway بشن سنتنا نتورك نقع دحن مصافهم نوح بزي خوينو كازي نراخب مالتيو بس بزحات hopefully تنافقنا لنا إنه أبز مزينا خاطي نافقتنا بأونتاو دفنة تساتفو خمجلت تسفى قبر فأحالفو داويتي لومي دماء كلونتي قطعتنا قالوا ثلاثة تقاطعت اللونا انتروديس قبركم يبعلو أنا قل نقعد أحد متأخو مو بالشمس نتناقض بالفائد ويتقوم أرستنا كلنا فلتنا لنا زباوي زيم قداواتن وعل سلام إثيوبيا سعبيناتون إيرتران ناي لو تحيلتات إيرترا زصبيهم عماماتن يزبل كمو أغايشنا حوي إدريس همد إبراهيم أنا أبتناي بحبار ودبات هذا صلال كجبرا زنقاسقاسلو هذا خابتم اكتيف زنقاسقاسيو ابال تغاد لحند إرترا خوينو كون لعلي I think دكتور يوحنس كمون عند برهان بلاس إدريس همت نفسهم انت لاليكم مجمريا على حن مساكم تي أرئستي بتاع مسفح مخان يردعنا كمتي أرئستو يخون مبار الرأي والرأي الآخر يقولوا بعربية رؤيتون كالي رؤيتون حج كلنا the same رؤيتو خلونا أي كإليني كنك نسخة ما يترئيو بزبل الملكة ناي ديبيت إيو حكاية لو مشت كم زي حبتي مبراز ولا تخا مودريت قبل حوي داويتيو قدمي أبتي مأتو ناقن هذا جايش كلهم قاعد حن مساكم كنا سبت ربنا لي أتو خمسة لو تستقبلوا تهلو نداويت قبر مسكال زي فلت أقازل لنا يمثلن جنا أنا انتهي لخفل ينو نفسهم introduce غيركم أنا كم زي أبزخ أسر حل خذيلكم تجمركم زبالة أيو زي فلتكم كيهلو قالنا خان فلتكم هنا كأوترفة تعمشت ناب حوي داويت كساقركم يه thank you خام برات اوكي دحن نيشتي كمل الله أبو قال جزينا مترجم هادلاينت كلنا ينا عربية سلازي من التحدى جزينا مالتي حتى هم كأت بدلهم دحراتي رأيتهم كتعنس بس إحنا بدلهم مقانقة حتى تقوليهم إدريس خاني بنعوه ونشأو قانقة كملش مالتي دقللو مالتي كم كيدنا مالتي قويتهم I think تا مترجم تسأجمنا خمسة لنا خرد قلنا نحاول جرماي حج بتلفون تراخبنا أبقى بوتاس لزلهم كدونجو مقانو حابيرني انت خيله كاب عربية ناب تجرينيا نحاول يدرس كتحقاقزه جنسون صبو تجرينيا خيلي كاو ترفه كاب تجرينيا ناب عربية يبلنا أنلس حدا فولنتير حراين تزيلو ودحنكم هوايدا أباهم thank you Marat thank you Witomai نخلكم كسلام قاعد عن متاخم بزي قداي
ተገዲስኩም ኣብዚ ክትሳተፉ ምምፃእኹም ኣብ ጉዳይ ሃገርና ኣብ ጉዳይ ህዝብና ዘለኩም ተገዳስነትን ከምኡ ሓላፍነትን ዘመስክር እዩ ተስፋ ንገብር ኣብ መወዳእታ ናይዚ ምትእኽኻብና እዚ ገለገለ ነገራት ጠቃሚ ዝኾነ ሒዝና ክንከይድ ኣርእስትና ከምቲ ሓዊ ጎይትኦም ዝጠቐሶ ዞባዊ ዘይምቅዳዋትን ውዕል ሰላም ኢትዮጵያን ሳዕቤናቱ ንኤርትራን ናይ ለውጢ ሓይልታት ኤርትራ ዝፅበዮም ሕማማትን እዩ ብርግጥ እቲ ፎርማት ሎመዓልቲ እንጥቀመሉ ካብቲ ቅድሚ ሕጂ እንጥቀመሉ ፀናሕና ፍልይ ዝበለ እዩ ጥራሕ 3 ሰባት ሒዝና ምምፃእና ደይኮነ ንሳቶም ከዓ ኣሕዋት እድሪስ ኣሕመድ ዓንደ ብርሃን ኣብርሃ ከምኡውን ዮሃንስ ሃይለ ብወገኖም ዝህሎም ዝተፈላለየ ርእቶታት ኣብዚ ጉዳያት እዚ ስለ ዘገድሰና ጥራሕ ዘይኮነስ እቲ ክህልው ዝኽእል ዝተፈላለየ ርእቶታት ካብ ዝተፈላለየ ሰባት ምስምዑ ሓጋዚ ስለ ዝኾነ እዩ ኣብኦም ጥራሕ ከይተወሰና እውን ኣነ ብወገነይ ዝከኣለኒ ሕቶታት እንዳቕረብኩ ክብርብሮም ክፍትን እየ ንዓታቶም ዝተኻለ መጠን መልስታትና ሕፅር ዝበለ ክኸውን እዩ ግን ነብሲ ወከፍ ተሳታፊ ናይዚ መዓልቲ እዚ ብገባብ ኣብ ቴክስት እንድሕር ጌርኩም ሕቶታትኩም ከቕርበሎም ይኽእል እየ ክሳብ ኣብቲ ንዛረበሉ ዘለና ጉዳይ ዘተኮረ ዝኾነ ኣብ መወዳእታ ከዓ ክፉት ናይ ክትዕድል ክህልወና እዩ ስለዚ ብሩኽ መዓልቲ ክገብረልና እምነ ካብዚ ሓሊፈ ምናልባት ክጠቕሶ ዝደሊ ነገር እንድሕር ኣልዩ ዋላ እኳ በቲ ናይ ኢትዮጵያ ናይ ሰላም ስምምዕ ኣብ ከባቢና ዘሎ ዘይምቅዳዋት ክንጅምር እንተኮንና ቀንዲ ኣትኩሮ ናይዚ መዓልቲ እዚ ኣብቲ ኣብ ኤርትራ ለውጢ ንምምፃእ እቶም ናይ ለውጢ ሓይልታት ገጥመና ዘሎ መኸተታትን እንታይ እቲ ክንገብሮ ዘለና ናብኡ ከነተኩር ኢና ክንፍትን ስለዚ እንድሕር ርግእ ኢልና ነቲ ጉዳይ በብደረጃ እንዳተኸታተልና ይኸድና ሆፕፉሊ ኣብ መወዳእትኡ ናብኡ ገፅና ክንከይድን ኣብኡ ጥልቕ ኢልና ክንዘራረብን ክንክእል እሞ ብቐጥታ ናብቲ ፕሮግራምና ንምእታው ብቐዳምነት እዞም 3 ኣሕዋትና ቁርብ ነብሶም ከላልዩ ዕድል ክህቦም እየ ብድሕሪኡ ናብቲ ጉዳይ ክንኣቱ ኢና ሓዊ እድሪስ ብኣኻ ክንጅምር ቁርብ እድሪስ ሕመድ መኒ ድሓበርካና ፅቡቕ ይቕኒየኒ ኣነ ሽመይ እድሪስ ሕመድ ይበሃል ኣብቲ ናይ ፖለቲካ ኤርትራ ንጥፍ ከምቲ ሓወና ጎይትኦም ዝበሎ ኣባል ተጋላሕነት ኤርትራ ኣባል መርሕነት ናይ ተጋላሕነት ኤርትራ ኣባል መርሕነት ናይ ሃገራዊ ባይቶ ዲሞክራሲያዊ ለውጢ ኣባል ፍጻመ ኣካል ኢኻ ምስኡ ተኣሳሰር ከዓ ኣብቲ ናይ ምውሃት ኮሚቴ ናይተን ፖለቲካዊ ሓይልታት ኣብኡ ናይ ኣብተን ኮሚቴ ከዓ ንጥፍ ነይረ ማለት እዩ ክሳብ ሕጂ ኣብኡ እየ ዘለኹ ማለት እዚ ናተይ ባክግራውንድ ቁሩብ ብሕፅር ዝበለ ማለት እዩ ታንክ ዩ ኣቶ ዓንደ ብርሃን ኣባል ኔትወርክ ስለ ዝኾነ ብዙሕ ስለ ዝሳተፍ ትፈልጥዋኹም ግን ሕፅር ኣቢልካ ኦኬ ኣነ ዓንደ ብርሃን ኣብርሃ በሃል ኣብ ኢትዮጵያ ይዓበየ ኣብዚ ማንቸስተር ይነብር ኣቦ 3 ቆልዑ እየ ኣብዚ ፖለቲካዊ ናይ ኤርትራ ከዓ ከም ሰበይ ይሳተፍ ይቕኒየለይ ጆን ዮሃንስ ኦፍ ኮርስ ብዙሕ ፕሬዘንቴሽንስ ገይሩ እዩ ትፈልጥዎም ካብዞም ዝዓብዩ ዘለው መንእሰያትና ክንብሎ ንኽእል ኢና
very promising person قال بعلها عرب زعبا يوهانس تحبر كنا تبو أقدم كالعلاقة سير كان اللقاء أخبيت كالله كان اللقاء زغنا مجمر تاسنيتنا نبي بروجرام أواهدكم سلطة المقوم مسجني دلي أزيو هواس وانس لزلنا وزعنا تارس تمسيها نزتها مسحاو مدن دبرهانن ذات ودس بلني بمساراتنا اليوم ذاتنا كمبانا اللي هون دامبر كنمالا اندر من سعره نايمن حساب زيادة بلس كانت علامة تمالالي ناس أبزت أبفاته موت زلنا بيجي نهاجر تكم حساب أمتوت كلنا لعلنا فنسمعنه بهم يزن بابا عندنا نظام آياتي هو دار وحساب بلس إلى يكون مسير الله يا تدحر بعد عم دول كابوجة تجي جلس الله أبي أبي وليدس مرة يونيفرسيتي ودي منسترة الناس راح تنياني رأي بدحر مجرم نسيا أو ماسترز PhD رأي بدحرو يونيفرسيتي ألبرتا نسيا أم ريسيرشر صراحة هي إجي أب أتواي النت منسترة النا كان ريجولاتور ساينتست غني صراحة عندنا أب كارلتون يونيفرسيتي أجان بروفيسورين أتلومي زمصو زعبا وي بزاربوها والقوي ناتي ريتي نزقنا الصراحه استاذ فرايتنن ونزقنا قال ذو كل ነገር بالله ابزي اخذ صراحه انت يغني لنا كلكم ما نبتي غن الاستناء ناتو I think تي زلنا خنوتات حجي من البات قلقل شنغاتو تسفاتات اللو وقال إيشان خاتون بزح شغل قلب بالنقرات اللو تسفان قبر تزلون هاي سلام عن فتات هابتي كلاتنا نتبعو تاچاقتو تقتفل برقت كل بزح قط كلو يا مقدي ድሮውን ብዙሕ ሓጎታት ንዘለና ግን እስኪ ንመጀመርታ ኮነና ሜይቢ ሓውና እድሪስ ብዛዕባ እዚ ኣብ ፕሬቶርያ ዝተገብረ ስምምዕ ኣብ መንጎ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ኣብ መንጎ ክልላዊ መንግስቲ ትግራይን ገለ በለና ብዛዕባ ኣረዳድኣኻ ወይ ናትካ تعزبتي أو حتى بالكا مجمر متان كوننا Okay, thank you David. قرب جيتون بليز فولو في السؤال الأول اللي ذكره الأخ داوود أو المطروح في الجدول بأنه يعني ما هي الملاحظات أو التعزبتيتات زي ما قال هو يعني شنو هي الأسباب أو ما هي الملاحظات التي نلاحظها في هذا الاتفاق؟ أنا بفهمي أنا في نقطتين أساسيتين. النقطة الأولى الحرب ليست خيار لحل المشكلات. في النهاية الناس تتحارب وترجع تاني تقعد تجلس في طاولة المفاوضات. إذن الحرب ذاتها من البداية ليست خيار. هذه واحدة من الملاحظات اللي خلت الناس برضو يعني في النهاية ترجع لموضوع الخيار. الموضوع الثاني هو يعني مسألة الضغوط الخارجية وإن كانت موجودة لكن يمكن نقول الاتحاد الأفريقي لأول مرة على الأقل باسمه يعني أنا أتكلم على حسب باعتبار هو كان كان يشرف على هذه الحوارات. لأول مرة الاتحاد الأفريقي ينجح في إعلان اتفاق ما بين فرقاء أفارقة فيما بيناتهم يعني. ودي ما نستبعد التدخل الخارجي ولكن بالمقابل أنا أعتقد يعني دي كانت واحدة من الملاحظتين اللي أنا لاحظتهم في هذا الاتفاق يعني عشان تكون المسألة هختصرا بهذا الاتجاه. اتفضل يا أستاذ بيتا. وقع
مرجع أيكونن من يمود أتها مفتاح زمز ونا أيكونن أنا خط متخل خنا زجوداي بخلت مسرتاوي أتمامتها أتمته تحنتها وجه مرجع كات تأتو أيكونن تخيل أي تخاء وصائي صعتي ويمتأتاو وصائي صعتي كم زنبرة يذكريو حدونا يكونن يخون مبر كم ناتي الرائع برات هاجرات أفريقيا وي أو أيو لمجمرة جزيرة ودايو بعلو مفتحي خنادي مرأي هذا خاب تعزبتي ويكا تعويتو خا أخطري ناتي زرعيني تعزبتي بزن تحصر كو قرب يعيش مثلا. Thank you. يوحنس on the same point ناتكا تعزبتات تحصر بالكا وينتي دريست ولو موثقتا دليكا وتمساسالي جست حتى نبذي وعلى سلام سي ناوز درح انتايو ناوز أنفتت مثل انت حطها بلك زحلة فغلت عمت بزح في واتساب زبالة ناح ما أقات عمي بينات الزبانات سميحيو لأنهم معلبي تسفن تبير لذلنا كاب كله أكلات بزح صاحبين أريدو ثم بغلتيو وجن ذلو تزاحيتون وخينات كان زي فتح يترجع درجات وصافين يسمعني إذا حدا روحي أبوت إن هاللوه أتنا كنت أبغى بداي والمسؤول تأساسي رزقيدي بغلتيو بزيادة بوجن تدراي حزبي أبكبان أبسوان إن هاللوه نفسوس تفنى على نفسه ذيك على حزبي أتنا ذل حزبي دجن كون النوع في ذاك السكة عن ذاك الرديو إذا حدا دفع الفاكتور ويكاد دفع الدفع في المالكان بوجن فدرال وين تبتأبع بايتا زديت له وزين كله دفع الفاكتوري ذي أبوت عند هالوجن توصافي كان دفعوا دريس بولو نهاي أفريقيان يونيون ناتو ترافق أويتيو ليتحد جن كنوز هذا نا أمريكا تعطي إيد متواي كم زلا كب دمر نابز ويب صحنا فنيس معني سلام الله عليكم أمين كورس تغني نجار عبدنا أي سلام بعزو توم كلت تتابعت شنغات نايب حكي في كم تستقصكمو وقع فتح كم زي كونه عجيبهم أتيومو قانون تسفان قبل إذا أو أبت درجات بتعم من البات نتخقاتم زخل حكفاتات تسقروا زخل نتات كله يخلي بتوسخي مسؤول من البات نايقدام نتاتون الله أبرئسنا كلتي أمشنغات عقبت جن ناتي تبتي هذا الله سمع تقبونا بقبرنا يموعلو كم تخاتاتلتي ويتخاتاترتي ويمام زلو أكلات اللو احنا بران بوغن كان زوم نزي قدائي تخاتاتلو ويمام زلو أكلات بقبري ببقعات نزي قدائي ناي مفتام عقمتاتهم كما يتريو أبدي OAU اللو وي أفريكان يونيون إيجاد اللو كمون official تزيكونه أمريكان من بارتناتيو كما يتريو أبدي قعزو زيزو أكلا جاتهم كما يتسواتغولو من الوقت تشغلوا تدلوا تلين تقدم حتون تخليها قاعد unmute yourself يا قني لي داوت حقا أبتنا مجمرة مقرب كمل دحرنا بزيك سجر مالت كوينات سي
ባዕሉ ስቕ ኢሉ ኩናት ክረጋገፅ ኣይክእልን እዩ እንታይ ደኣ ፖለቲካዊ ዕላማ እዩ ነቲ ኩናት ዘበግሶ ፖለቲካ ዕላማ ኣለካ ነቲ ፖለቲካዊ ዕላማ ከተረጋገፅ ግን ኩናት ትገብር ማለት እዩ ስለዚ war is a continuation of politics by other means እዮም ዝብሉ ኩናት መቐፀልታ ፖለቲካዊ ዕላማ እዮም ዝብሉ ስለዚ እዞም ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣብ መንጎ ናይ ትግራይን ኣብ መንጎ ናይ ፌደራል ዘሎ ፖለቲካዊ ዘይምስምማዕ ናብ ኩናት ኣምፂዎም ማለት እዩ ስለዚ መብዛሕትኡ እዋን ከዓ ከምቲ ዝበሃል ኣብ ዝኾኑ ይኹን ውግእ ዝዋግኡ ሰባት ወይ ከዓ ክልተ ግሩፕ ሓደ ዲክታተር ክኸውን ከሎ እዩ ይብል ሮበርት ዳህል ስለዚ ብቐንዱ እቲ ኩናት መበገሲኡ ፖለቲካ ስለ ዝኾነ ናብዚ ፖለቲካ እዚ ንምፍትሑ ዝመፅዎ ዘለዉ ጀሚሮም ኣለዉ ፅቡቕ እዩ እቲ ናይ ሰላም ውዕል ፅቡቕ እዩ ብፖለቲካዊ መስርሕ ገይሮም ግን እዞም ክልተ ኣካላት ናብ ሓደ ጭቡጥ ዝኾነ መገዲ ክበፅሑ ጀሚሮሞ ስለ ዘለዉ ንነዊሕ እዋን ክኸይድ ይኽእል ናይ ፅቡቕ ድሌት ሃልዩ ከዓ ንሳቶም ተኣቶም ተጋልቶም ተዋጋእቲ ካብዚ ንህግደፍ ኣውፅኢካ ማለት እዩ ምክንያቱም ኢሹ ናይ ኢትዮጵያ ስለ ዝኾነ ስለዚ እዚኦም ክልተ ኣካላት ናብ ፖለቲካዊ ፍታሕ ክኸዱ ክልቲኦም ጥራይ ዘይኮነ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ካልእ ሕቶታትን ገይሮም ክፈትሕዎ ሓያል ዝኾነ ናይ ፖለቲካ መስርሕ ይፅበዮም ኣብዛ ናተይ ዝሓተትካኒ ኣውሓስቲ ኣለዉ እዞም ኣውሓስቲ እዚኦም ምናልባት ፈሪሞም ደም ኣይፈርሙም ኣይረጋገፅኩን ግን ኣውሮፓ ሕብረት ኣይነበረን ኢጋድ ኣሎ ኦኤዩ ብክልተ ብኦባሳንጆን ብኡሁሩ ኬንያታን ገይሩ ዝመፁ ኣለዉ ምናልባት እቶም ኣዛተይቲ ፈሪሞም እንተኮይኖም እምበር ብደረጃ ናይ ኣሜሪካ ናይ ኣውሮፓ ናይ ካልኦትን ግን የለውን ኣሜሪካ ብዓብዩ ኣብኡ ስለ ዘላ ነዚ ውሳኔ እዚ ንምትግባሩ እውን ክንፅዕር ኢና ጥራይ ዘይኮነስ ነዚ ዘፍርሱን ስጉምቲ ክንወስድ ኢና ናብ ዝብል ካብ ኣሜሪካ ዝመፀሎ ስለዚ ህጁን እንተኾነ ድሕሪኡ መግለፂ ድሕሪ እዚ ናይ ፕሪቶሪያ ኣብ ኬንያ ገለገለ ካብ ክልቲኦም ኣብቲ ናይ ስምምዕ ዘለዎም ቅሬታ ይዛረቡ እዮም ግን እዚ መስርሕ ናይ ፖለቲካዊ ኣፈታትሓ እዩ ካብ ኩናት ዝበለፀ ስለ ዝኾነ እንዳወደቁን እንዳተሱን ድርድር ክበሃል ከሎ ከዓ ገለ ገዲፍካ ገለ ወሲድካ ትገብሮ ስለ ዝኾነ ኣነ ብቐንዱን ናይ ኣፍሪካን ዩኒየን ይኹን ናይ ኢጋድ ይኹን ናይ ኣሜሪካ ወይ ካልኦት ዝገብሩ ዘለዉ ፕሬሸር ነቲ ኣብ ሰላም ከብፅሕ ዝኽእል መገዲ ክመርሕ ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ አንሌስ ካብ ክልቲኦም ሓዲኦም ንኩናት ጥራይ ክንከይድ ኢሎም ክፀቕጡ ተዘይክኢሎም ስለዚ እቲ ኩናት ሪኦሞ እዮም ኣዕናዊ ንኢትዮጵያ ብኢኮኖሚ ኣዕንይዋ እዩ ህዝቢ ተመዛቢሉ እዩ ኣብ ትግራይን ከምኡ በዚ ሲጅ ናይ ክባን ዕፅዋን ዝተፈጠረ ፀገማት ኣሎ ኣብ መንጎቶም ወተሃደራት ክልቲኦም ዘለውን ዝመፀ ጥፍኣት ኣሎ ስለዚ እዚ መፍትሒ ስለ ዘይከውን ኩናት ስለ ዘይፈትሕ ኩናት ንገዛ ርእሱ ኣዕናውን ስለ ዝኾነ ካብዚ ወፂኦም ኣብ ጠረጴዛ ክል ኮይኖም ነቲ ፖለቲካዊ መስርሖም ክፈትሑ ምግባሮም ኣወንታዊ ኢለ ዝወስድ እቶም ኣውሓስቲ እውን ከምኡ ክፀቕጡ ይኾኑ ይብለ ኣይኣምን ይቐኒየለ Thank you. ቁርብ ንቅድሚት ምስጓም ኮርቲ ድሌት ናይ ክልቲኡ ሸነኻት ኣገዳሲ እዩ እቶም ደገ ኮይኖም ተፅዕኖ ዝፈጥሩ ዘለዉ እውን ግዜኦም ፃወት እውን ኣገዳሲ እዩ ግን ገለ ዓበይቲ ብድሆታት ኣለዉ ኣብዚ ጉዕዞ ናይዚ ስምምዕ እዚ ንገለ ካብኡ ንክንምልከት I think ተቐዳመይቲ ጉዳይ ግዝኣተ ሕጊ እያ መስለኒ ኢትዮጵያ ቅድሚ ኣብዚ ሽግር እዚ ምውዳቓ እቲ ክትመሓደረሉ ፀንሐት ቅዋም እቲ ናይ 1995 ቅዋም ፌደራላዊ ቅዋም እዩ ሓደ ካብቲ ናብ ውግእ ዘምርሐ ምክንያታት እውን እዚ ፌደራላዊ
قوام زي ناي مفراسو أنفتات سلازترائي نيرو هجي أب بريتوريا لتيوم شنغات نابتي فدرالاوي قوام تمليسون بوهم حادرو استسامو أي مسلو اما حجي ناقو تمليسون ناب جزءات حقي هاتيوم فدرالاوي حقنا أي مخادوم قداي هذا خابتي قدمي أمزل له عبي تشالنج سي مثلني كده بحق قدو خيلو برقت ستي نابوغ ناي مملاس عدلون صدقه ما خون خاليو جن يوهانس أبزي كما يتريو ساب كندي زي ناب إذا حق مملاس بمسرة زي سمع زي تكبر خون خالي تبل يعني يلي اتي مسرتو اتي نمان كلتيوم بعثاتنا كلتيوم بارتيز معرق ندي دلونات على السلام عبدوري مرحل أبو انديو مركز اتي حجي أفناوي ذرائي اتي بودي لانجويج كتريو خلقا أبزي حجيز فراخو بلو تنمان اندع عبيد متوزر له يمثل جن اتمسرح نوحي نابزي تا تماريت لا أبزي قفيح زوغانو سمنا تا حقا منجستيا كم بالكايو كبت حدا ترد في تقرأي من تقرأي زوغانو تا مفراس حقا منجستيا كل نجر بقى تقيدو انتدى أقيدو موتي أنا وحاستي تبهيلن ذلوا يفرما بغندوين أمريكا كم زحيقات تظل حقي انتدى أقيدسيلا تقولتات الله تبدوهات أبي إدمتس نتحق منجستي اندات كتلكا أم مسرح نعمل تي بوردر أمانغو كللات الله كما حايش الله زبل نجارات وينو أنا موجود عصاب كده عمل سيو مسوز خيط إذناي معراب تدرع زلنا والكاي إذا برايم مينستر ونقرب تنكفى بالوضع على في حقيبه انت رأى كابتي كنا تابزر لحجيف أيار كابتي نبرة انت رأى أيار تفتينه نالبات وجن تقرأي دي تقبل مثل الله فيلو أبو مقيار ترى تجميرو أبكال كبابتات ماي إثيوبياوين معرؤو كأرز لله سلبي بوزح تايم بومبس ويكا لاند ماينس كفنجر تقولتات كل لكم تقولتات الله انت رأى خمتاز اللي تفتح الجمال دستي تقولت أمجن التقولتات تسفى اللو أبزي كم سحت زي بالناجن نتحق منجستنا إثيوبيا بتصارر أكل بوغن إرترا بغندو اتسي سرعات وين يعبيو تقول كسب مراحيبتا كابتس حان حمشتان جميرو بزعبا ذا وان ناي إثيوبيا ذا حلف عسان حمشتان عمت كم مارد سنيحي إذا كم إرتراويان سلمن تايز بالنالبات تتقرب حنا بزحك أثونيا كم إرتراويان كن حتى ذلن ناجم هذا إرتراو مراحي سلمن تايز بزعبا قوام ناي إثيوبيا بزيادة تعنقذ 3 ساعات تحممه يعني زقنا إثيوبيا وسلم تحمم مدول كان حتى ملسه رغبة لنجرب أن نقول يسمعني نبذو قنات نمتاو ون كابت حادة الراقي بنبرة بعثة كأندون قواسة أيضا كانت مهنياتون حادة مهنيات كون قليل مهنياتو من فدرال سيستم برايم مينستر أبي من فدرال سيستم أب حادة رفدي ناتي فدرال سيستم تفرش إيو قبل تثبيت كله أجبان سلام تايدا إنه وخفرش داليو كإسران حمشتنا عمل وقد زمزت أنها أكل مستمح ناي برايم مينستر تحاوسو كابت دفاعي فاكتر كون سلازة فإل زي معنا وين سلازة جد سمع تأثيرنا قد كيكي كمر استي كن زمزوا زلو ما كنت سمعني سلازة إذا تمح زيك ساب زلو اتي سراويت إرتراح واتسدي أي واتسين انت واتسأتو مخليو بوغنا محارا انت يقدر مخنياتو زي تعوت له نجر الله نوحان الله ردان له زي تعوت له كنت نجر الله هذا اتي متفا ناي ويانا دبحال زي تعوت له نجر سلازر لقلا يعني الفدرال سيستم دبحال سابدي فرسه
انتدع بالفدرال سيستم كينهم زدانيو أنصارتي علامون دبقو سنة كناتن سلازقنا إذا قصاب زعوترلو أتمتنو هاين سلاديك أتأو كساب زي بلا انتقاطات كون فعلي أبزيات أتأو قبلا من نوحت فعلي عند عدالتي. Thank you. أبزربها فلايتيناي حيلتات تقراي مرادون تنكيفكا ما حدا خطي يساعد كالنجس دحرتي نايزات حقي قداي دحر نايت كونستيشن حتى أبقى نايم ترجام زي ترجام من قداي تي قرابة حجز الرئيس عبي شقر مثلا مسرت وعل حالتات مثل خال تقراي وحدتي كبد أطوارهم كوردو فدرال منقص خركبو زبل سماعة اللغو جنزي بخلت شنغات حالتي خلونا ناي حارة كلنا هايلي بتحدي شنغ كان إيرترا سراويت أبوش تقراي مهلاو هذا عبي challenge خوين اللون تي process نقدمي تاب مخات أبدو قدايزي تكن تبين نخل development سنتايك خون نخل how it is. Okay, thank you. To be honest, قرب كوسخ دليل نبتي دكتور زبلو. No problem. Alright, that's all done. انتاي قبل مسلكة بزعباتنا حق منقستي ويقوام نبل كلنا أب زومنا يبلسقنا as you know they were a part of the إهودات and then نتبل سقنا يمسكلو نتي حق منقستي بهال زلو نعو نكغيرو يتي مدب كم ينيرو نزي كونفليكت مجمر مالتي ولا تكونفليكت تي مجمر ياتي أساس ناتو نسي ينيرو كم سلا زخانة حجون ولا نبتنا حق منقستينا نملس ولا نبتنا يقوام نايتي فدرالاوي قوامنا ممكن محضرنا يبلو كلو بزح قال اوتالو نزي زي قبل بفلاي ريجن ام حرالو اوريدي توم ماليشيا بوزلو اين قبلون اليوم اوريدي كمتي ابتي سمعوا زلنا وقي يغسل له مالتي ابتي دبوب تجراي دي ولا قال نسالا اجا حدا in my view is a big challenge for the federal منقستي مالتي اجا حنتي انتاي كنعزبنا خيل اجوم كم لفنتي عينت ني تجراي وقي خفيتهم زنبرو بتنا تجراي راح نتجراي كما قرنا ندفن زي منقستي وين زي حيلنا تجراي كما قرنا نداخمو وين توم ويانيز بلوم ولا دخونه مبار ني حدا علامه يكون يوم صرحو زنبرو مالتي كمو يزر اني انا بناتي الرعايه مالتي مخنياتو انت تدحر فدرال منقستي اوكي نحنا نبتي قوى ممكن ملسينا بتقوى ممكن محضرينا تايلو اتي كالي بدهوتات كله مترعيه نيرو جن نزعب في اللاي ناي نتبناي في اللي تتخون عينا بران مالتي حادي كالي ناي تكالي بدهوتات زلو تناي سراويت ارترايو كم تي حجي بزينا نسمعو زلنا تسرعت وسرعت بلو وجله بلو وات اب اسمرا زلو نزين ارترا زملكت ناي الاولويات ناي ارترا تنكف نجر سلازخونه اذا سمع زين احنا اي ملكتنا نيو اي نقبلون انا زبل كمو يزنافس زلو مالتي كمو انت خوينو حنت تعزبت لها تن نساء ابتي ناي بريتوريا سمع شمنا ارترا كله اي تتقسم اجي زي متقاسو بعلو حاده كوشن مارك بناتي الرأي مالتي ولا جوجل خون خلي تكوشن مارك انتاي ولا نصوم ناي وساي حيليتات يبالو انبر ارترا نساء تساتف زنبرت نساء مبي تحيلي بعلو تسيت كله وديت كايد زنبره كله كاب ارترا يبقاس نيرو ارترا سراويتا
درجة 8 9 كم 100 سراويت نايرترا كلها وش نيرو الله قاليو حساب حجي إذا كله انكلو نساء أبتك متقاسة مخنيتان أيزين أي إثيوبياويان يو إرتراي مركتان يو بقلب زخونة أنا بناتي أي رد عنيني مخنياتو أنت دحرتو كونفليكت كلها كله كونفليكت ك نابو مفتح دليخة كله أبو ستوك هولدرز كله أبو كأتلو بالكلخ مش أبتي أخيبا مسيوم وين نتيك الذاتي زي كونس كله انتايش جرات الله حادة كلتا سلسة إذا خمسة جرام إذا خمسة لو مو نحنا نزي مفتاح خمسة نقبر لنا كبهال نيرو وحجي إرتراك توسع اللوا كبهال كتكاس نيرو مسود أساسر زي جدا شردات بي بي سي زقبرو قال متأيق بزعبانا ثلاثة معلتي كفتح اللو زبل كالي ريتو اللو تذكرون تخونكم نساخ is different than what have been stated أبتي وعول مالتي إذا بعلو نتبينا في اللي مثلا يعني معلتي إن من تاي كمل زبل زلهو نفس وقف نبتم كلتا شنخات ناتو الرداد أو ناتو تراجم اللون زي صحوفي زي مالتي إذا بعلو حادي كابتن نايجريتشيتي حجينا إحنا بعرب التاني بلوزي الاتفاق يحمل في داخله بذرة الخلاف انت مالت إزي وعلى إزي اسمه إزي أوشوا اللون أي إيش بيقول شنو يا جايتهم اللي هي بدحم داخله ناي في اللي يس فلسي ناي في اللي يعطلو الله هو مالتي كم سنة زخونة أنا بكم يزرد عني مالتي مور اوفر انت له مثلا يعني توم حيليتات قالوا حيليتات بجك اريترا فانون بلوم قالين بلوم ولا حجي اريترا حجي دبحيت الى توم زلا مسؤوم زلا ذو كله حادي كابتن بالدهوتات ميزي سمعزي عبي بالدهوتات يوز مثلا كالي خاتي تزينا بعلو تنا كما انت تباهلو نيرو تن زينا مع كانتنا زينا مالتي نزي تبصحو زلو بصبوق منفس قبلوا اللوم نعوز فرس نجر كزاروي يبلمون وي تحسينهم مالتي جن نرئيو كلنا نفس وقف بناتو زرابا كاناتو تاشمو بناتو سمعيديو بناتو زي من الرداء ديو قالي ينافسون نبي بفلاي بشنخ تقراي يخون ولا بشنخ منقستي بعلو كموتات كيت سلزلو أنا بناتي السقات انتايو تي إذا سمع زي بزح challenges ولا تسقطي بهال زلو كتاب كندايو أنا ناتي ريتو I don't think so big اللو أي مثلا مهنياتو أمريكا أنت دحر سقطي كتقبر دليا بتي مالت نتيك كفيس أمت ويا كموت بلا لكن كمان تخينو أب تحت الترابيزة زخيد بزحلو تمشي مياه كثيرة تحت الجسر يجيب له عرب أجي نصوص الزخونة إذا كله أبو قمة مئتاو كدلياناي مثلا شكرا يا داوود أبتحت الطاولة أبتحت الطاولة وأبتحت البنتو بزح نقاري كايدي ثانك يو أنت تحر تردي خما معلش يا جماعة لا تردينا له طبق الله تردينا له هو أبدو الذي بنالبات تي أبريتوريا أبزور حزب على كلتا تبت حسن مع بنالبات أو أخفي لهم عسرت معلت زود هو نجار هيكونن أقدمه تحت بزح قيد أنا نجار كم زهلوا وقاطع هيكونن من تاي تي دوكيمنت أتصبح كومبلكس غنيو ስለዚህ ትብሎ ዘለኻ ንቅድሚት ኣብ እንኸደሉ ጥራሕ ዘይኮነ ኣብ ዝሓለፈ እውን ብዙሕ ታሕቲ ዝኸይድ ነበረ ነገራት ነይሩ ክኸውን ኣለዎ ዝብል እምነት ኣለና ኣነ ብወገነይ ኣይ ኣግሪ ዊዝ ዩ ከምቲ ኣቐዲመ ዝጠቐስክዎ እዚ ስምምዕ እዚ ኢዝ ጀስት ከም road map ወይ ከዓ ከም framework ኢና ክንሪኦ ንኽእል ብዙሕ ካብቲ ኣብኡ ሰፊሩ ዘሎ ነገራት
أكاتعي كمون سبتل ويكان مللاي قرب إذا شجر conditions اللوي نابنات ولا برت ناي معتا ناي قداي ناي زي معتا ناي مراد قداي ناي حالتات تقراي كل جزء تستا خناتات ناي تقراي بسبسب بزقتو زبلا لو زي هجي تقارو الحمد لله أم كشرفوا أيه اليوم بقلل كان دي technically في تصام نقرات بزوح زلوا يكونن ስለዚህ ኣብ continuous negotiation كأتو مغانا من الوقت صعب 10 ዓመት ተወሰደውን ኣነ ብዙሕ ክገርመኒ ይኮነን ግን እታ አንድ ኣገዳሲት እታ ውግእ ጠጠው ምባላ እታ ተኽሲ ጠጠው ምባላ እዚኣ ክሳብ ዝተረጋገፀት ፖለቲካሊ ኣብ ፍትሕ ክኣቱ ሕጋዊ ፍትሓት ከናድይሉ I think it's good ግን ናብ ካልእ ኣሸጋሪ ጉዳይ ንሰግር እንድሕር ኮይና ኣብ ርእስቲ ናይ ወታደራዊ ጉዳይ I think while up to constitution clear እንተኾነ ጉዳይ ናይ ዶባት ናይ ክልላት ኢትዮጵያ ዓብይ ኢሹ እዩ ምናልባት ሕጂ ብቀረባ ዝረአየና ዘሎ እዚ ኣብ ሰሜን ዘሎ ኣብ መንጎ ናይ ኣምሓራን ናይ ትግራይን ዶባት ክኸውን ይኽእል ስፔሲፊካሊ ከዓ ናይ ሑመራ ሸነኽ ወይ ምዕራብ ትግራይ ዝበሃል ወይ እውን እቲ ናይ ቆቦ ሸነኽ ኣብ መንጎ ደሴን ኣብ መንጎ ትግራይን ዘሎ እዚ ናይ ብሓቂ ከሰሓሕድ ዝኽእል እዩ መሰረት ኮንስቲቱሽን ፈትሕዎ ቅሩባት ከም ዘይኮኑ ናይ ኣምሓራ መራሕቲ ድሮ ዛረቡ ኣለዉ ንኣብነት ሸነኽ ሑመራ ድመፀ ሸነኽ ምዕራብ ትግራይ ድመፀ ንሕና ኣብ ኔጎሲዬሽን ንኣትወሉ ነገር ኣይኮነን ይብል ኣሎ ስለዚ it's real challenge ግን ፕሮብለም እዚ ጉዳይ እዚ ኣብ ምዕራብ ኣብ ሰሜን ኢትዮጵያ ጥራሕ ተወሲኑ ዝተርፍ ኣይኮነን ኣብ ናይ ደቡብ ክልላት እውን የጋጥም ኣሎ ብሸነኽ ምብራቕ እውን ናይ ሶማልን ናይ ዓፋርን ግጭታት ንርኢ ኣለና ስለዚ ግናቱ በዳህነት ቀሊል ኣይኮነን እሞ ንምቕፃል ሃብ ዓንደ ብርሃን ከመይ ትሪኦ እዚ ሽግር እዚ ኣብ ጉዳይ ምፍታሕ ናይዚ ዝኸይድ ዘሎ ምውጣጣት እንታይ ተራ ክህልዎ እዩ Is there a way out of this? بخمي أجواب ناي سلام قداي نغدميت كده في إخال. إذا حلفون نالبات كتوس خلو تدل نجار تليو feel free. Thank you أنا سابزنا هجي إذا عرب كاي خزارف تدلي. انتايو بإثيوبيا سي تي فدرال سرعات علو تي فدرال سرعات ንፀገማት ናይ ኢትዮጵያ ክፈትሕ ይኽእል እዩ ተባሂሎም ዝተሰማምዑሉ እዩ ስለዚ ኣብ ውሽጢ እዚ ፌደራሊዝም እዚ ብቐንዱ ናይ ኢትዮጵያ ፀገም ካብዚ ፌደራሊዝም እዩ ዝምንጩ ዝብሉ ናይ ፖለቲካል ኤሊት ኣለዉ መብዛሕትኡ ግን ነቲ ናይ ፌደራሊዝም ናሽናሊቲስ ናይ ብሄር ብሄረሰባት መሰረት ዝገበረ ፌደራሊዝም ግን እዚ ንዓና ክስርሐና ይኽእል እዩ ዝብሉ ኣለዉ بوغن تግራይውን እንተዳሪኻ ሕጂ መናእሰያት ብፍላይ ውድባት ዘለው ፌደራሊዝም ፍታሕ ኣይኮነን ፌደራሊዝም ኢልና ን27 ዓመት ከድና ንሱን ንዓና ፍታሕ ክኸውን ኣይከኣለን ስለዚ ናብ ሃገርነት ክንከይድ ኣለና ዝብል ይሰጋገሩ እዮም ስለዚ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ዝተፈላለዩ ዓይነት ፖለቲካዊ እምነት ዘለዎም ፖለቲካል ኤሊት ኣለዉ እዮም ስለዚ بعيني تግራይን ፌደራል መንግስትን ጥራይ ንሪኦ እንተዳኡ ኮይና እቲ ናይ ኢትዮጵያ ፕሮብሌም ምናልባት ሙሉእ ከይከውን ይኽእል ዝብል ግምት ኣለኒ ብቐንዱ ግን ኣብቲ ትራንዚሽን ፔሪየድ ተፈላለዩ ፖለቲካውን ውድባትን ልሂቃትን ዘለውዎ ንጉዳይ ብሕጂ ከመይ ጌርና ኢና ክንሕዞ ዝብል መሰረት እቲ ሕገ መንግስቲ
ጌርካ ጉዳይና ክንፈትሕ ንኽእል ኢና ዝብል ኣሎ ጉዳይ ነዊሕ ኣብ መንጎ ናይ ኣምሓራን ኣብ መንጎ ናይ ትግራይን ዝወልቃይት ዝበሃል ዳርጋ ባድመ ኮይናቶም ኣላ ማለት ስኒ ኣብኣ ክበኣሱ ኢኻ ትርኢ በዚ ናይ ኣላማጣኻ ብዙሕ ኣይዛረብሉን እዮም ግን ቀንዲ ኣብ ናይ ወልቃይት እዮም ዝዛረቡ ግን እቲ ኢሹ እሱ ጥራይ ድዩ እዩ ብወገን መተከል ኣሎ ኣብ ቤኒሻንጉልን ኣብ ኣምሓራን ዘሎ ናይ መተከል ዘሎ ህዝቢ ብብዝሒ ናይ ኣምሓራ ህዝቢ ስለ ዝነብረሉ ንሱ እናትና እዩ ዝብል ክሌም ዝገብሩ ኣለዉ ከም ጠቐስካዮ ብኦሮሞን ሶማልን ብሶማልን ዓፋርን ዘሎ ፍልልያት እውን ኣሎ ግን እዚ መሰረት ጌርና ክንፈትሕ ኢና ዝብሉ ብመሰረቱ ነቲ ሕገ መንግስቲ መሰረት ገይሮም እዮም ስለዚ እቲ ሕገ መንግስቲ ሙሉእ ብሙሉእ ነቲ ፀገሞም ክፈትሕ ይኽእል ድዩ ኣብ ፕሮሰስ ክንሪኦ ኢና ኣብ ክትዕ ክንሪኦ ኢና ካብ ፌደሬሽን ናብ ኮንፌደሬሽን ድዮም ክሰግሩ ወይስ ነቲ ፌደሬሽን ከም ዘለዎ ኣፅኒዖም ካልእ ክፍትሑ ዝግብኦም ን27 ዓመት ኣብ መንጎኦም ፀገም ኮይኑ ዝነበረ ኣተሓሳስባታት ሕጂ ኣብቲ መእረምታ ኣብቲ ኮንስቲቱሽን መእረምታ ገይሮም ዝኾነ ኮንስቲቱሽን ነዊሕ እዋን ከይዱ መእረምታ እውን ይግበረሉ እዩ ይሕደስ እዩ ስለዚ ብከምኡ መገዲ ሓዲሶም ከሰማምዖም ዝኽእል ባይታ ክፈጥሩ ይኽእሉ እዮም ኢለ ዝኣምን ኣነ ስለዚ እዚ ፌደራል እዚ ናይ ኮንስቲቱሽን እዚ ንዕኦም ዋና ቀንድናትና መፍትሒ እዩ ምባሎም ናይ ብሓቂ ሓደ መስመር ክሕዘሎም ይኽእል እንተዘይኮይኑ ነቲ ቅዋም ነቲ ኮንስቲቱሽን ኣብ ዘየሰማምዕ ጌርካ ምውሳድ እንተዳ ተፈጢሩ ግን መፍትሒ ክኸውን ኣይክእልን እዩ ኣበየናይ ግራውንድ ኮይኖም እዮም ክካትዑ ፖለቲካል ኢሹ ኣምፂኦም ክካትዑ ፀገሞም ክፈትሑ ዝኽእሉ ዝብል መሰረቱ እቲ ኮንስቲቱሽን ክኸውን ዘለዎ ክዕረ ይኽእል ድዩ ክዕረ ይኽእል እዩ ኣብ ዝርርቦም ክዕረ ይኽእል እዩ ነዚ ናይ ኢትዮጵያ ፀገም ግን ቀንዲ ናተይ ፀገም ኢሉ ወሲድዎ ዘሎ ግን ህግደፍ ከምቲ ዶክተር ሃይለ ዝበሎ ኢትዮጵያ ከይትበታተን እዩ ዝብለካ ግን ናይ ብሓቅን ኢትዮጵያ ኣሚን እዩ ኣልኣመን መሐመድ ስዒድ ኢትዮጵያ ክትበታተን ይብላን ኢሉና እንታይ ማለት እዩ ንኢትዮጵያ ስለዝሓለየ ድዩ ወይስ ናቱ ሕቡእ ኣጀንዳ ስለ ዘለዎ እዩ ክፍተሽ ዘለዎ እዩ ስለዚ ቅድሚ ውግእን እንተኾነ ጉዳይ ኢትዮጵያ የገድሰና እዩ ስለዚ ስቑልና ንሪእን ክብል እዩ ኢሳያስ ተዛረበ ማለት እዩ ሶ ናይ ኢሳያስ ሕልምን ናይ ኢትዮጵያውያን ናብ ውሽጢ ፀገምን በበይኑ እዩ ስለዚ እንተደኣ ነፊዖም እቶም ፖለቲካል ኤሊት ኢትዮጵያውያን ኮፍ ኢሎም ዝዘራረብሉ ኩነታት ክፈጥሩ ክኽእሉ ኣለዎም ከምቲ ብርሃኑ ጁላ ዝበሉ ከዓ ይኣኽለና ኢሉ ብሕጂ ነንሕድሕድካ ምጥፋእ ሕልና ዘይብሉ ሰብ እዩ ህዝቢ ትግራይ እንተኾነ ኣብዚ ፀገም እዚ ይኣኽሉ ህዝቢ ኢትዮጵያ እውን ከምኡ ስለዚ ኣብ መንጎ ተፅዕኖን ኣብ መንጎና ዝኣቱ ሰባት እውነሲ ክኣቱ ኣይኽእሉን እዮም ንሕና እንተሰማሚዕና ዝብል ዓብዪ መልእኽቲ እዩ ሰዲዱ ስለዚ ኢትዮጵያውያን ንፀገሞም ክፈትሑ ክእሉ ድዮም ምንም ጥርጥር የለን ክፈትሑ ክእሉ እዮም ነዚ ጉዳይ እዚ ከይፍታሕ ዝሓናኽሉ ናይ ወፃኢ ባዕሉ ብቐንዱ ህግደፍ ክህሉ ስለ ዝኽእል ነዚ ከመይ ገይሮም ክፈትሖ እዮም ውልሲ ንሪኦ ጉዳይ እዩ ብፖለቲካዊ ፕሮሰስ ከዓ ላዕልን ታሕትን ደይብ ኣሎ ነበርና ዋላ እውን እቲ ኩነታት እኮ ካብ ቁፅፅር ወፃኢ ኩናት ክመፅእ እኮ ክእል እዩ ክንደይ ግዜ ኣብ ማእከላዊ ምብራቅ ዝነበረ ኩነታት ክንሪኦ ንኽእል ኢና ናይ የመን ናይ ሱርያ ናይ ካልኦት ዝተፈላለየ ስምምዓት መፅኦም ከይዶም ግን ይብርዕኑ እዮም ስለዚ ባህሪ ናይቲ ፖለቲካዊ ኣካይዳ እውን ከምዚ እውን ክንርአ ንኽእል ኢና እንተደኣ ጎሪሖም ግን ኢትዮጵያውያን ናይ ብሓቂ ጉዳዮም ኮፍ ኢሎም ክፈትሑን ይኽእሉ እዮም ዝብል እምነት እዩ ዘለኒ ይቐኒየለይ ኩልኹም ከም ዝሓበርኩምና እቲ ሰላም ምምፅኡ ብዙሕ ፅቡቕ ነገር ምዃኑ ካትዓ ነገር ኣይኮነን ዋላ ንዓና እውን ከም ኤርትራውያን ብዙሓት ደቅናን ኣሕዋትናን ኣብቲ ውግእ ተዋፊሮም ሂወቶም ከፍሉ ምህላዎም ኣብ ግምት እንተእቲና
እቲ ውግእ ጠጠው ምባሉ ብዙሕ ረብሓታት ኣለና ይኹን እምበር ከምቲ ሓብዓን ብርሃን ተቕሰት ፀናሕካ መንግስቲ ኤርትራ ወይ ከዓ ይግደፍ እዚ በኢትዮጵያ ዝተፈጥረ ምውጣት ወይ ግጭት ይምልከተኒ እዩ ኢትዮጵያ ፋሕ ክትብል ስቕልና ጥምታ ይኮንናን ብዝብል ኣበጋግሳ ተራእዩ ብዘይፈልጥ ኣገባብ ምናልባት እውን ክንብል ንኽእል እቲ ኣብ ኤርትራ ዝነበረ ሰብኣዊ ዓቕሚ ብዝፀንቀ ኣገባብ ዝከኣሎ ሓይሊ ኣሰሊፉ ኣብ ውግእ ናይ ሰሜን ኢትዮጵያ ሸኺሉና እዩ ሕጂ ቁሩብ እቲ ሰዓቤናት ናይ ዝውግእ እዚ ኣብ ልዕሊ ህዝብናን ሃገርናን ምግማቱ ቁሩብ ኣሸጋሪ እሞ maybe እድሪስ ብዛዕባ እዚ ቁሩብ እንታይ ክትብለና ትኽእል እንታይ እቲ ሰዓቤናት ናይ ዝውግእ እዚ ብልዕሊ ኤርትራ ከም ሃገር ከም ህዝቢ اوكي ثانك يو كم كلنا نفلطو ابتي ناي مجمرتا زبلكو والله وجي ناي كلنا حساي نجر سزخونه اوف كورس كم حزبي كم هاجر بايكونومي وايز من باور دي وقال كل تحسينا كان زلنا زي كلنا نفلطو نجري مالتي تي عبيز اقام زلو تي سرعه اسمرا زلو كساب حجي اي رويان يزمسل مخنياتو انتاي كتسالونا وين انتاي تي سعبينات تبلو زلنا حاده نتي سرعه ادميت زي مقبارو نتي وور كساب حجي كقصل مدلايو حاده كالي ابتي انترناشونال كوميونيتي زمصي سعبينات خالو انت دحر كمتي امريكا تبلو زلا انت دحر قصيلاتو سعبينات نابتي حزبي كورد مالتي ايكونومي وايز كم تنريو زلنا بعدي كميت كم زلو وي كم يزبهل كم يزوري زلو كل حزبي وي كلهم كيلتنا يسرح زلو من حر الشادي نكالي كلهم ابتي دفاع سل زلو نتا زفري سب يلن مالتي زي بعلو عبيس اقام يو تدحر اقداته غيرو يتهاجر كتهسي كتمهساي مالت نتهزبي بعلو درجة بتميت كأتوي كالي سعبينات انتهي زلو بزعبا انت دحر حجي اقداته غيرو ولا تسرعة انت تغيره ولا تسرعة انت تغيره اذا اسكي نايقدن we have to realize it ولا تسرعة انت تغيره نتي اقدا كلاعل will take time إذا بعلو نتي ايكونومي بعلو تحسيو زلو اوريدي نسي نبور كملس بزح كدلينا نحنا اذا 3 عامات هيقدف اب سلطان زلو ولا 3 عامات بزح تحسينا لنا انت ريخايو انا حنتي مسلا كبكم انا مستنايزين زين زي كونكم بتي كم تعزبتي مالتي انا اب 2014 اب حمرة نيري حجي حمرة انا قدم نشتيك له خذ فلطه حجر كاب حمرة تبلس نيرا 14 مسخطكو 2014 مسخطكو حمرة ابو قباي غيرنا نيرنا ابتقباي اب حدا هوتيل ابتقباي 230 جلز الله ابالاتي كلنا بحد هوتيل نيرنا نفس وقفه بحد روم ناتو مس ماي مس كله فاسيليتيز مالتي بتنازور ايه حجر كابتي بنتو مسرع اخو بجكات مسجد حنتا يراهم كله مالتي انت زين متاي كسجرناي انت حنتي لمعات زبهال اذا كله فيك حنتي لمعات يلن ولا حنتي يلن تعدي درجه اب زيرو يتملي سازر حجي كمسل زخون كالي انت احد يروي سرعه اب مونغو ارتراويان بزح
قلوب له واحد هذا ميمان يلن وي درجة زحتيلو كنبل خلينا يلن كنبل كمان قروب أشجاري بزح قفعتات تهزبي زلوت كلنا نريو لنا من سياد عدي سبي بالله مالتي حكي كالي انتايتي حبو أجندة كمان كنزارب له كنخيل لنا بجهد كنزارب نحن طبعا كم بتينا بوليتيكان نتف بزح نبل بزح نزارب انتاي خمزي قبر له انتاي لو بزي زي كونس نحن بعين حقي كنريوه نغير كنخيل لنا اب مريت انتاي انت دحر نو انا اذا سلام اذا يقبلون يزبل زلو كم تزنافس زلو مس امحرا مس فانو مس قلمله مس دبصهم اللي فنت غيرو نحجي بحديش متقعتي شباشب انتالو مونمنتاي انتاي كبري حزبه جنبار حرنا التجراي نهلكا سلام مستسرعتنا يا احمد فريمال نسخه انت يقعد اكرت تدحر السفر ديما انت تدحر بعلو مسبياويان نو نحن بزي زلو كن خيدينا شعو كن الذاتينا بزعباتي في تشانا اثيوبيا يبلو انت لك اذا بعلو كوشن مارك انا بناتي انا من تايز 50 برزل مالك من تاي نتقمي ماني بزحات لو تنتنتي مالتي اذا بكالي زر اولو اذا سرعات بعلو كحبو اجندا لو بزعبه فيوتشر نايتا كانتري مالتي انتي اذا بعلو حاده نحنا كمرتراويان كم قدوسات كنفتشو كنخلال لنا نحنا بطرح خمزي قبروا له سرعات خمزي دكتاتوري خمزي زي كونس اجي انه منتاي we have to see beyond كم انت زي قبرنا فريز غيراتك الله مثلا ادريس I think نحن اوكي جيناتهم اوكي ثانك يو فيري ماتش ملس الكا قرب زحي مثلا مش ها ملس ايوه داوود ملس الكا قصة قرب في اغانيركا سوري انا انت قبل له نحن قدوسات اموداتا نبر ايوه انت قبل له نحن اموداتا ميوت الله انميت يتصل سوري نحن اب مكانك روح كاين نخون ايزي كندي غيرو خمسه غيرو زي كونس بيوند كنري لنا بيوند كنري لنا نحو بتنتنه طرح زي كونس بكبي غيرنا نتي حبوع انت خوينو انت حبوع نبلز لنا كما غيرنا ني حزبناديو ني كلهم قدوسات كبصح كخيل الله ويز بالله ثانك يو I don't know no yeah it's clear تبع الله اوكي how ادريس بزعبه سقعات ناي حبو اجندا خلو يخلو بزح يزربل يبلن مالت ايكونن ግን في تاقداسي ابزي نغدو زلنا مسرح خنملكتو زلنا تي مقيار ناي حيلتات بوليتيكا حيلتات زمدنا ايو مسلني برقت نالوات قداينا زبلون اللو نحنا قداي ارترا تراخن تكرر لنا ግን فتينا صلينا ايتيك إساياس قداي ارترا يحانا خرولو اب كلتاتنا إثيوبيا بمتاو سودرو ناب زمت زلو مدرخ بسجرة يمثل بفلايتي مسام حراز فترة زلو زمدنا نهرينا نايدم حيت قنا بحدش ناب هيوت رقبلو مقدقتو يبقى اسمها الله نابنات قلقل منسات تقراي كاب تقراي حيزوم وسيدوم نإرترا عليما مناب دم حيت كأتو وميام زبل
ሓበሬታታት ኣሎ I'm not sure how true it is ግን እዚ ብወገን ኤርትራ ምናልባት እቲ ዝስዕብ ናበይ ከብል እዩ ከርእየና ክእል እዩ ካልእ እውን ብወገን ዓፋር ብወገን ሶማል ዝኸይድ ምንቅስቃሳት ኣሎ ኣዳው ናይ ኢሳያስ ኣብዚ ዘሎ ዶ የለን ምምልካቱ ኣገዳሲ እዩ ግን እቲ ብቐረባ ንዓና ከገድሰና ዘለዎ እቲ ሕጂ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ክፍጠር ዝኽእል ናይ ሓይልታት ዝምድና ለውጢ እዩ እሞ ንሱ ኣብ ልዕልና እንታይ ሳዕቤናት ክህልዎ ይኽእል ምዝ ተተሓሒዙ እቲ ናይ ኤርትራ ሓይሊ ኣብ ትግራይ ምህላው ጥራሕ ደይኮነ ናይ ኢትዮጵያ ወታደራት ከምቲ ብርሃኑ ጁላ ኢልዎ ዝብልዎ እውን ክሳብ 80 ካብ 100 ናይ ኣፅዋርና ብኤርትራ እዩ ዘሎ ዝብል ዘረባ ይስማዕ እንታይ ሳዕቤናት ክህልዎ ይኽእል እዚ ንኤርትራ ዮሃንስ ትወስዳ ትኽእል እዚኣ اوكي ادمو ابزا ادريس مودة تادنسا حبو اجندا نا اساس تبل ابارستيا تقدسنا خمزات يلا ولما بدا مخنياتو حبو ديكونه بنوصري نغرنا سلازلا ግን ግዜ ህይወት በልካት ድሕሪት መዛት የላ ምንታን ድሕሪት መልሰካ ያጥሩ ስለምንታይ ኤርትራ ዘይተጠቅሰት ዝብል ኣንሽቶ ኣብ ትሕቲ ኣብ ትሕቲ ጠረጴዛ ኣሎ ዝበሃል እናተሰማዕኩ ካልእ እዚ ኣቶ ጌታቸው ረዳ ምስ ቢቢሲ ዝገበሮ ብወገን ትግራይ ኤርትራ ትቀስድለ ከም ነበረ ብወገን ፌደራል ግን ከም ዘይተደለየ ቁርጥ ኣምሽቱ ነይሩ ኣብዚ ሓደ ምክንያታት ሓደ ሌጂትመሲ ወይ ከዓ ናይ ኤርትራ ምእታው ሕጋውነት ከልብስዎ ኣይተደለየን ከም ተሰሚዑ ብተወሳኺ እውን እቲ ኣብይ ተቐንዱ ተሓታትነት ምክንያቱ ናይ ግዳም ሓይሊ ኣምፅካ ንህዝብካ ምጭፍጫፍ ንባዕሉ ሃገራዊ ክድዓት ስለዝኾነ ካብ ዝውን ክወፃሉ ከይተጠቕሰ ናይ ግዳም ሓይሊ ተባሂሉ ጥራሕ ተሸፊኑ ክሓልፍ ተደልዮ ኮይኑ ስምዓኒ ክሳብ ክምልእ ይደሊ ተመሊሰ እዛ ቀዲምካ ዝሓተትካያ ናይ ኤርትራ ምእታው ኢልና ኢና ንጠቕሶ ኣብ ትግራይ ግን እዚ ናሬቲቭ እዚ ኣብ ባህላዊ ከነዕርዮ ዘለና ኮይኑ ይስማዕኒ መሰረቱ ምክንያቱ ናይ ካልኦት ሃገራት ብስም ኤርትራ ዝፅዋዕ ስለዘሎ ስርዓት ብስም ኤርትራ ገበን ይፍፅም ስለዘሎ ኤርትራ ኢሎም ክፅውዑን ኣይግድን ንሕና ኤርትራውያን ግን ባዕልና ለጅትመሲ ንህቦ ዘለና ኮይኑ ይስምዕኒ ኣብ ኤርትራ መንግስቲ ዝበሃል የለን ሓደ ውልቀ ሰብ ንዕኡ ንኤርትራን ህዝባን ከም ውልቃዊ ዋኒኑ ገይሩ ተሽከርክሮ ኣብ ድላይ ዝፈቶ ውልቀ ሰብ እዩ ዘሎ እቲ ንሱ ዝገበሮ ንሕና ኤርትራ እንዳበልና ለጅትመሲ ክነልብሶ ከለና ናይ ፅባሕ ንግሆ ምስኡ ዝኸይድ ሓደጋ ኣለዎ ምክንያቱ ብስምና ዝግበር ኮኒና ኢና ገሊና ኮኒና ኢና መጀመርታ ኩናት ኩላዕ ከሎ እዚ ብስምና ኣይኮነን ውልቀ ሰብን መጋበርያትን ዝገብርዎ ዘለው ገበን እዩ እሞ እሳቶም እዮም ተሓተቲ ብኩሉ ወገን ትግራይ ይኹን ብወገን ኤርትራ እዚ ኩሉ ግፍዒ ዝፍፀም ዘሎ እዚ ኩሉ መንእሰይ ኤርትራ ኣብ ዘይመሬቱ ዶሙድ ዘሎ ሂወቱ ዝሓልፍ ዘሎ ፅባሕ ንግሆ ህዝቢ ኤርትራ ሓታታይ እምበር ግዳይ ተሓታታይ ክኸውን የብሉን እሞ እቲ ናሬቲቭ ብኸምኡ ዓይነት ከነትሕዞ ኣለና እቶም ኣብ ደገ ኮይኖም ነዚ ምትእትታው ዘመኽንዩ እውን ምርጫኦም እንተኮይኑ ምስኡ ክፍተት እዮም ማለት ምክንያቱ ብሓሶት ሃገራዊ ምስረትን ብሓሶት ዝያዳ ኣብዚ ዘበነ ቴክኖሎጂ እዚ ብሓሶት ሃገር ክንሃንፅን ሃገር ክንከላኸልን ኣይንኽእልን እሞኒ እዚ ናሬቲቭ እዚ ክዕረ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ምስ ትሕተኻ ምእታው ናይዚ ስርዓት ዝመፅእ ሳዕቤናት እቲ ሰራዊት ናይ ኢትዮጵያ ኣብ መሬት ኤርትራ ዝሕዳእ ኣሎ ኮይኑ እሞ ኣብዚ ኩናት ዝፀፍር ዘሎ ህዝቢ መንእሰይ ዘይብላ ዓዲ እንተደኣ ተሪካ እቲ ፀገም ኣዝዩ ተኣፋት ምዃኑ ይርአየካ ምእታው ብቐንዱ ናይ ስርዓት እዚ ነቲ ናይ ኣልጀርስ ኣግሪመንት ንዕኡ ምናልባት ቫዮሌት ገይርዎ ክኸውን ይኽእል እዩ ተቐባልነት ክህልዎ ድዩ ፅባሕ ንጎ ናይ ባዕሉ ዝኾነ
ትክክለታት እንጽፈኒ እተቀድሞ ሀገር ኤርትራ ሓድሽ ሽማግለታትን ቆልዓ ሰበይትን ኮይና ተሪፋልና ንሸቐል ነርና ኣብዚ ሕጂ ሰዓት ግን ቶም ሽማግለታት ናብ ኩናት ይጠፍቶም ኣለ እተን ደቂ ኣንስትዮ እውን ገፈን ኣሎ ፅፈን ኣሎ ስለዚ ትሕቲ ዕድመ ጥራሕን ተሪፎም ቶም ትሕቲ ዕድመ እውን ኤርትራ ተስፋ ዘይብላ ሕልሞም ዘይተግብሩላ ሃገር ምዃና ስለዝፈለጡ እሶም ይንጠፍሉ ብሓፂሩ ሃገር ትጠፍእ ኣላ ህዝቢ ዘይብላ ሃገር ኩለና ሃገር ክትበሃል ኣይትከኣልን እያ እቲ ክወልድን ክዝምድን ዝኽእል ኣካል ካብ ሃገር ይጠፍእ ኣሎ ፅንፈት ዝበሃል ካልእ ትርጉም ዘለዎ ኮይና ኣይስምዐንን እያ ሃገር ህዝቢ ዝወልድን ዝዘምድን እንዳኸረ እንዳፀፈ እሞ ኣብ ገጠራት ከድካ ቀባሪ ዘይብሉ ሬሳ ካልዕል ዝኽእል ሰብ ዘይብሉ ደረጃ በፂሕና ዘርኢ ስለዚ ተሃስያ ቀቢልኩም ዘይኮነ ቅድሚ ቆስለ ዘረፈ ኣብ ዝቕሩብ ግዜ ሰማዕ ከሎ ብቐብር ተሳዒኑ ኣብ ሓደ ዓዲ 3 መዓልቲ ሬሳ ኮፊሉ ብለይቲ ከም ቀቢኡ እንደለዎ ካብ በረኻ መፅኦም ብተግእ ቀቢሮም ኣብቲ ሓደ ዓዲ ከዓ ነቶም ዝገፉ ሰራዊታዊ ስለ ዘለው እሳቶም ነቲ ሬሳ ተሸኪሞምሎም ቀቢሮም ስለዚ እቶም ዓዲ እንታይ ገይሮም እቶም ገፈፍቲ ዘለውዎ ዓዲ ብቐትሪ ደገባብ ስለዝተቐብረ ንሕና እኳ ንሓይሽ እቶም ዝገፉና ዘለውስ ቀቢሮምና ከማን ዝበሃለሉ ደረጃ ኢና ዘለና ማለት እዩ ስለዚ ሃገራ ህዝባ ዘባደነት ሃገር ዝኾነ ሓደጋ ክትከላኸል ከም ዘይትኽእል ይትረፍዶ ኣብ ውሽጢ ወረዲ ዝኣተወ ብደገ ንዝመፅእ ሓይሊ ክትከላኸል ኣይትኽእል እያ እሞ ሓደ ብኡ ዕዙዝ ምዃኑ እዩ ዝረኣየኒ ለባም ስርዓት ነርና እንተዝኸውን ነዚ ዕድል ተጠቕመሉ ውፅእ ኢሉ ነቲ ብኣልጀርስ ተዋሃበኒ መሬት እዩ ዘለኹ ባድመ ጥራሕ ኣይኮነን ናይ ኣልጀርስ ብዛዕባ ኣልጀርስ ኣግሪመንት ክንዛረብ ከለና ብዛዕባ ባድመ ጥራሕ ዘይኮነ ብደቡብ ኤርትራ ናይ ዓድታት ኤርትራን ትግራይ ተዋሃብ ኣሎ ስለዚ እንተደኣ ናይ ብሓቂ በቲ ኣልጀርስ ኣግሪመንት እየደ ዝብል ኮይኑ ኩሉ ግዜ ዝብሎ ባድመ ሒዙ ትካልእ መሬት ሂቡ ዝምልከቶ ኣካል ሂቡ ንዓለም ኣፍሊጡ ጠጠው ተብል ምናልባት ሰላም ተኽእሎታት ንህልዎ ነይሩ ወገኖች እዚ ግን ምርጫ ይኮነን ሓደ ጉዕ እዚ ኣነ ሕያለሁ ሬሳ ሓደጋ ግን ኣስጋይ ብርግፅ እቲ ሰዓቤናት ናይ ዝውግእ እዚ ዘጋደዶ ብባህርያቱ ግን ስርዓት ኮነ ኢሉ ክካይዶ ካብ ፀንሐ ኣብ ሃገርና ብዙሕ ንወታትን ውድቀታትን ከም ዘሎ ኣጋጣሚ ነገር ኣይኮነን እቲ ኤክስትሪም ናቱ ከምዚ ሓዊ ዮሃንስ ዝገልፀ ፀንሐ ክሳብ ዝሞተ ዝቐብሮ ዝስእነሉ ኩነታት ኣሎ ብዓድና እቲ ሽግር ንኩላትና ብሩህ እዩ ትፀገምና ከመይ ካብዚ ስርዓት እዚ ክንገላገል ንኽእል እዩ ግን እቲ ሕጂ ብቐረባ ቅድሜና ዘሎ ሕማም ናይ ኤርትራ ሓይልታት ብሰላም ካብ ትግራይ ክወፁ ይኽእሉ ዶ ንምውፅኦም ከ እንታይ ክግበር ይከኣል ብርግፅ ሎም ንጎ ሰምዕ ነይረ ሓደ ናይ ኮንግረስ ኣባል ናይ ኣሜሪካ ክሳብ ነቲ ማዕቀብ ዝያዳ ምሕያሉ ዋላ እውን ነቲ ናይ ማይኒንግ ኢንዳስትሪ ኣብ ማዕቀብ ናይ ምእታዊ ጉዳይ ይዛረብ ነይሩ ካብ ተመክሮና ግን መስለኒ እዚ ስርዓት እዚ ከምቲ ሓደ ጋዜጠኛ ዝበሎ neither carrot nor stick works with this system ዝብል ዘረባ እዩ ሕጂ ኣብ ቅድሚ እዚ ኩነታት እዚ ኣብ ዘለናሉ እቲ ናይ ኤርትራ ካብ ትግራይ ናይ ምውፃእ ዕድል እንታይ ይመስል ወይ ነዚ ንምፍፃሙ እንታይ ክግበር ይከኣል እንደብርሃን ወገንካ ትብሎ ነገር ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እወ ንዓይ ዝረኣየኒ እንታይ እዩ ናይ ምውፃእ ኩነታት ኣብ መንጎ ናይ ትግራይን ኣብ መንጎ ፌደራል ናይ ስምምዓት እንተደኣ ኸይዱ እጂ ኦልሬዲ ካብቲ ኦኬዥን ኣውፅኦም ኣለዉ እቲ ፀገም ውሽጣዊ ፀገም እዩ
بعلو ما أسي زحلف ورحون بحتتا يزارب نيرو هجرف قجت تقراي زبيتاوي يزبل حتتا يمسيو نيرو انت دات اب مونغو ناي منغستي تقراين اب مونغو ناي فيدرالن نفس ممعات مسيئوم هجدف اي وصيني انتيلو كوصو يوم قلت يوم just common sense كوصو يوم ግን መዝህጂ ዘሎ ኩነታት ናይ ሰላም ስምምዕ ሞኻ ኣብቲ ስምምዕ ወፃእተኛታት ክወፁ ኣለዉ ይበሃል ስለ ዘሎ ክወፅእ ኣይግድን እዩ ክስሕብ ድዩ እምብላይ ኣይወፅእን እየ እንታይ ኢሉ እቲ መፍትሒኡ ናይ ክልቲኦም ክስታት ሓደ ምኳን እዩ እቲ መፍትሒ ክኸውን ዝኽእል ምክንያቱም ኣብቲ ስምምዕሲ ሰራዊት ናብ ሰራዊቱ እቶም ዓበይቲ መራሕቲ ከዓ ናብቲ ናይ ፌደራል አርሚ ክሕወሱ ዝብል ኣሎ ስለዚ ከይዱ ናበይ እዚ እንተልካ ምዝህጂ ዘሎ ኩነታት እንተ ደኣ ዘይወፂኡ ኣብ እንዳማቱ ኮፊሉ ኣነ ኣይወፅእን ዝብለሉ ምንም ዓይነት ፖለቲካዊ ትሕዝቶ የብሉን ስለዚ ስለምንታይ ኣትዩ እንተልና ገሊኦም እንታይ እዮም ዝብሉ ኖ ናይ 98 እዚ ቂም ስለ ዘለዎ ይብሉ أنا بخوم وايريني ما لسني كيما لني الكاس سراويت كاي تطفئنا خاب غوربيت هاجر كيركا ግን መብዛሕትኡ እዋን ህግደፍ ዝብሉ ነገር ኣሎ ትማሉን ዳንኮኒል ጠቂስዎ እዩ ኩሉ ግዜ ኢሳያስ አፈወርቂ ካብ 2014 ጀሚሩ ዘሎ ኢንተርቪው ተኸታቲልና እንተዳ ሰሚዕናዮ ናይትና ፀገም ናይ እንኮ ቅጥራዊ ስርዓት ፀገም እዩ ዩኒፖላር ኦርደር አሜሪካ ኣብ አፍሪካ ተኽተሎ ዘላ አገባብ እዩ ይዝብል እዚ ከዓ በሰሜን ግብፂ በምዕራብ ናይጄሪያ በደቡብ አፍሪካ በመብራቅ ከዓ ኢትዮጵያ ይዝብል ስለዚ በኻል አዘራርባ እንታይ ይዝብል ዘሎ አነ ናይዙ ዞናዚ አካይድ ኸውን ዝኽእል እምበር ኢትዮጵያ አይኮነትን ልዕሊ ወያነሲ አነ ለኹ ዝለዓልኩ ከዳሚ ስለዚ ንዓይኹም ክትመርፁ ዘለኩም ዘስምዕ ትንታኒ ይዝብ ስለዚ ትማለውን መንሽሙ ዳንኮኔል ተዛሪቡ እንታይ ኢሉ ናይ ሪጅናል ፓወር ናይ ምዃን ባህጊ ኣለዎ ኢሉ አቀድም አቢሉን ኤርትራ በፌደሬሽን ተአሳሰር ከም ዘለውን ይዛረብ ነይሩ ስለዚ ባህሪ ናይ ዝስርዓት እዚ እንታይ ኢና ክንብል ዘለና ባድመ ይኹን ናይ ዶብ ፕሪቴክስት ክኸውን ይኽእል ናይ ሰበብ ክኸውን ይኽእል ግን ኩሉ ግዜ ሳቶም ዝብልዎ ወላ የማነ ገብረአቡን ናይ 2015 ክንርአ ንኽእል ኢና ኣብ ዩቲዩብ ኣለኩም ንሕና ምስ ወያኔ ብዶብ ኣይተባኣስናን እዩ This is the reality. እንታይ ዳሉ እንተልና ግን ንነውሕ እዋን ዝበለ ኩነታት ክንርአ ንኽእል ንኸውን ኢና ንኣብነት ኣብ ቅድሚ ናጽነት መምጽኡ መስፍን ሓጎስ ከም ዝበሎ ኣብ መሰጋገሪ መንግስቲ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ምእታው ኣብ መሰጋገሪ ናይ መንግስቲ ናይ ኢትዮጵያ ክትኣቱ እንተደኣ ኮንካ ንነብስኻ ኢትዮጵያ ኮንካ ክትኣቱ ዘለኻ ማለት እዩ ኣብ ክሊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ተዘራሪብካ ኣኻ መፍትሒ ከተምፅእ ትደሊ ዘለኻ ማለት እዩ ካልእ እዚ ኣብ አዲስ አበባ መጽኡ ዝሃቦ ኢንተርቪው እንተኾነ በኢኮኖሚ ኢንቴግሬሽን ገርና ፖለቲካል ኢንቴግሬሽን ዘይንገብረሉ ምክንያት የለን ዝብል ተሳለሳይ ኣብ ኢትዮጵያ ናይ ኤርትራ አምባሳደር ዝነበረ ክንረኽቦ ንኽእል ኢና ኣብዚ ናይ ፌደራል ኤንድ ኢትዮጵያ ኤንድ ኤርትራ ፌደራል ኤክስፒሪየንስ ዝብል ናይ ተኸስተ ነጋሽ መጽሓፍ ንሕና ዝተቃለስና ንሓንቲ ሃገር ንምቋም ዘይኮነሲ ንሕናን ኢትዮጵያን በባህልን በቋንቋን ሓደ ስለ ዝኾና ሓደ ፖለቲካል አምብሬላ ከነቅውም ኣለና ይዝበለ ስለዚ ታ አምቢሽን ናይ ስርዓት ህግደፍ ክንዮ ናይ ኢትዮጵያ ዋላ ናይ ቲዞናት ናይ ምዃን ስለዚ ኣብ ምዕራባውያን እንተኾነሲ ካብ ኢትዮጵያ ኣነ ነዚ ዞናዚ ክኸውን ዘለኒ ዝብል ስምዒት ስለ ዘለዎ ካብኡ ይዝነቅል ስለዚ መብዛሕትኡ እዋን ንሕና ንስኻ መርሓና ንስኻ ከምዚ ኢኻ ስለ ዝበለ
ኤርትራ ናብ ኢትዮጵያ ክሕውሳ እዩ ዝብል ስጋት ይህልወና እዩ በተሓደ መነፅር ናይ ኢትዮጵያውያን ከዓ ኢሳያስ ናይ ኢትዮጵያ ሓደጋ እምበር ካልእ ኣይኮነን ኢሎም እዮም ዝዛረቡ ስለዚ ከመይ ኢና ንሪኦ እዩ ስለዚ ኢሳያስ ኩሉ ግዜ ስኻ ምርሓና ክብሎ ከሎ ኣብዚ እዋን እዚ ሕጂ ዝዛረቡ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ግን ዋላ እውን ዳን ኮኔል ትማል ዝዛረብ ነይሩ ፖለቲካል ናይቪቲ ኣለዎ ኣብይ ዝብሎ ነይሩ ንንዕኡ ክዘውር ዝኽእል መንሹም ኢሳያስ እዩ ዝብሎ ነይሩ ስለዚ ሓደጋነቱ ካበይ ዝመፅእ እንተልካ እቲ ሓደጋ ናይ ኤርትራ ኢሳያስ እዩ ማንም ካልእ ኣይኮነን ኣብ ውሽጢ ኩናት ናይ ኢትዮጵያ ኣትዩ ሕጂ ኢትዮጵያውያን እንተደኣ ተሰማሚዖም ሲ ሓደጋ ናበና እንታይ ይመፀና ዝብል ኣነ ብኸምኡ ኣይርአን እዩ ኢትዮጵያውያን ስለተሰማምዑ ኣይኮነን ሓደጋ ዝመፀና ብቐንዱ ኣብ ጉዳዮም ኣትዩ ሓደጋ ስለዘውረደ እዩ ስለዚ ናይ ኢትዮጵያውያን ምስምማዕ ናይ ኤርትራ ሓደጋ እዩ ዝብል ኣነ ኣይሰማምዓሉኒ ኣነ ዝሪኦ እንታይ እዩ እዚ ስርዓት እዚ ሓደጋ ካብ ውሽጢ ን30 ዓመት ኣብ ፖለቲካል ኢኮኖሚ ናይቲ ሃገር ዝገበሮ ነገር የለን እንታይ ዓይነት ስርዓት ኣለና የብልናን ኣብ ኢኮኖሚ ፖሊሲና እንታይ እዩ ወላ ሓንቲ ፐብሊክ ፖሊሲ እንታይ እዩ ዜሮ ነዚ ሃገር እዚኣ ኣብ 30 ዓመት እንዳድካያ መፂኡ እንዘን እንታይ እዩ ዝብል ዘሎ ምስ ኢትዮጵያ ኢኮኖሚክ ኢንቴግሬሽን ይድልየና ሃገርካ እንዳጥፋኻ ከመይ ጌርካ ኢኮኖሚክ ኢንቴግሬሽን ተረጋግፅ ከመይ ስለዚ እቲ ሕልሚ ዋላ ኣልኣሚኑን ዝበሎ ንሕና ኢትዮጵያ ክትበታተን ኣይንደልያን ኢና ዝበሎ እንታይ ማለት እዩ ኢትዮጵያ ኣይትበታተንን ክትበታተን ናይ ኢትዮጵያውያን ጉዳይ እዩ ባዕሎም ፈትሕዎ ስለዚ ሓለይቲ ኮንካ ምቕራብ ዘይኮነ ኣጀንዳ ናይ ዞባዚ ናይ ምዃን ሕልሚ ዘረጋገፀ እዩ ተዓብዪ ፀገም ግን ኤርትራ ከምኡ ንክትከውን ብፖለቲካን ብኢኮኖሚትን ዝዓበየት ዘይኮነት ዘድከያ እያ ኣልሚስዋ እዩ መናእሰይ ናታ ይወፁ ኣለዉ ስለዚ ብቐንዱ ሓደጋ እዚ ስርዓት እምበር ናይ ኢትዮጵያውያን ምስምማዕ ሓደጋ ኢሉ ኣነ ኣይወስድን እየ ክብል ደለ የቐኒየለ Thank you. ብዙሕ እዚኣ ሓዊ ዓንደ ብርሃን ተንኪፍዋ ማለሲ ኣትይዋ ዘሎ ታቐንዲ ዓባይ ኣርእስቲ እንድያ ቅድሚ ናብ ካልእ ሕቶኻ ምስጋርካ ካልኣ ክውስኽ እንደለኹ go ahead. هو مغنياتو أبسع عزينا عناني إرتراويان كفافيلنا ذو اللقب حادة سلاينا زمن الله قلينا أمدي سلاي إرتراون نتن إسيات بولكي نقول فلنا قلي محوادناها حاجر بالثلاثة الجلون السيئو الجن السويد حانلنا نجمر تاويانا يتفاع دحارنا إسيات من الله سوا أمدي لنا ذلك أبدي حجي كلها نانتاي تم قلينا إرترات أتفاع الله حجي نقول فلنا تم قليهم إذا حجت بسنك السجات ما يصبح إذا حجت برسن تفرسن ذلا إرترا طويلاتهم حجي كم زي عند برهان ولا ندحري قرب ملس متداعلنا ناي شالك أو لجرجس انترفيو تداعينا ناي حربنا مسفن حقوس ناي دان كونل ناي نفسير ملت زناوي قالوا بزحف تقصيت على تدوت استدعى الله جد كايو مجمر تازي نتساكا اندردو اذول كاسبي لناتنات إرتراي أمن ديو أي أمن اندول كن ملوس إرتراي علم لناتنات إرتراي دي تقاليسي يقول الحتو نسون تدعى دينا الليسنا قبض حشتوية موتاين قبلنا سلاينا ونكنا للي أنا قبلنا إتي إنما نجرناتنا كان زي أدقى بفقر زمتك الله والمو بيتو ماتيوم منتا كستوكوي وسدالو ندالا خاننا ودحتنا اي بلا عينه تمخنيلو خيت راح قال كتغبر عينه بحري انا نري دلن نغيرنا فاي سو اتس كل تاريخ اقميتنا حتى سنه 4 جميرو عاولوا كو ايجيبيا خيت داريغو كينو فيدريشن كونفدريشن كينو انا حاسس دبل ابزي حجه ساعات ثاني كله نغيرنا حبيبي አይፈልጥም ጸገም ንሕናይና ይቅበሎ ዘጽብና ስለዚህ ብንጹር ንኤርትራ ዘፍርስ ዘሎ እዚ ስርዓት ዝውል ቀሰብ እዚ ኩናት ዝውል ሰው ልጅ መጽ ይኮነ ንሱ ተኣሳሰረ እዚ ን25 ዓመት ብዛዕባ አርቲክል 39 ዝቆዝም ምክንያት እንታይ እዩ እንተልና ምክንያቱ ፌደራል ሲስተም ተሓዳሎ እቲ አርቲክል 39
ንትግራይ ይኹን ካልኦት ንክወፃ ኢንዲፐንደንት ንኾና ዘፍቅድ ሕጋዊ ስልጣን እሱ ክሳብ ዝሃለዎ ሓደጋ ስለ ዝኾነ ንሱ ክጠፍእ ኣለዎ ንሱ ክጠፍእ እንተኮይኑ ከዓ መራሕቲ ትግራይ እቶም ዋሕስ ናይቱ ዝኾኑ ክጠፍኡ ኣለዎ እዚ ሕጂ ኣላጊብና እንተሪእናዮ ስርዓት ንጥፍኣት ንስርዓት ተኸይሞ ፀላኢና እንተደኣ ለሊና ከነልብሶ ዕድል ኣለና ሃገርና ከነውሕስ ሃገርና ህዝብና ከነቐፅል ዕድል ኣለና እዚ ፀላኢና ከነለልዮ እንተደይክልና ግን ገሌና ዋርድያናቱ ገሌና ከዓ ንዑ ንቃለስ ኣብ ደገ ኮይና ንዑ ኮና ንቃለሶ ዘለና ምስቶም ዋርድያ ኣብ ደገ ዘለዉ ኢና ንቃለስ ዘለና እሞኒ ንሱ ከዓ እቲ ሃገር የጥፍእ ኣሎ እዚኣ ከስምረላ ይደሊ ይቕኒየላ Thank you. Well, ብዙሕ ዓበይቲ ጉዳያት ኣልዕልኩም ግን እቲ ናይ ሃገርና ጉዳይ ገለገለ ነገራት ብሩህ ኣሎ ሓደ እቲ ናይ ኢሳያስ ጥሙሓት ወይ ከዓ ኣምቢሽንስ ኣብ ውሽጢ ዶብ ናይ ኤርትራ ዓግብ ከም ዘይኮነ ኣርእየና ኣሎ ምናልባት እቲ ቁርብ ልክዕ ተነፂሩ ንኩላትና ክርዳእና ዘይከኣለ ኢሳያስ እንታይ ክገብር ይደሊ ኣሎ ናበይ ክኸይድ ደሊ ኣሎ እቲ ዝደልዮ ዘለካ ብኸመይ ከረጋግፆ ይደሊ ኣሎ ኣነ ሕጂ ብዙሕ ኣብ ኖርማል ነገራት ኣሎ ኣብ ኤርትራ ንኣብነት ሓንቲ ኣብ ከባቢ ኮንፍሊክት ትነብር ሃገር ኩሉ ግዜ ነብሳ ከተሕይል ነብሳ ከተደልድል qabaa ክትሃንፅ ህዝባ ክትምህር ናብዚታት እያ ተተኩር ኢሳያስ ወርክስ the other way ሕጂ ዋላ ኣምቢሽንስ እንድሕር ሃልይዎ ቢዮንድ ዶባት ናይ ኤርትራ ዝኸይድ እዚ ብኸመይ ክበፅሖ ዝደሊ ዘሎ ኣነ ንምርኣይ እውን ቁርብ ዘሸግር ነገራት ኣለዎ ዋላ ዮሃንስ ገለ ዝጠቐሶ ነገራት እንተሎ ከምኡውን ዓነ ብርሃኑን ብዙሕ ነገራት እንተጠቐሰ ርግፅ ሓደ ካብቲ ነዚታት ክገብር ዘኽእሎ ዘሎ ናይ ተቃውሞ ድኽመት እዩ ኣካታዓ ነገር ኣይኮነን ንምንታይ ሳዕቤናት ይርኢ የለን ኢሳያስ ዝኾነ ይኹን ነገር ገብር ብደረጃ እቲ ዝወስዶ ስጉምትታት እሞ ንኤርትራ ከዓ ሃሳይ ዝኾነ ክገብሮ ከም ዘይብሉ ንሪኦ ሳዕቤናት የለን ስለዚ ብዙሕ ሽግራት የእትወና ኣሎ ምናልባት ዶክተር ገብረ ዝጠቐሳ ሓንቲ ኢሳያስ is not responsive ንስቲክ ወይ ከዓ ንካረት ዝበልክዋ ዶክተር ገብረ ኢሉ እታ በትሪ ስለ ዝሓዝናያ እምበሪ እታ በትሪ እተሒዝናያ መድማዕናሉ ነርና ባህላ እዩ ካብዚ ምናልባት ቀፂለ ክልዕሎ ዝደሊ ሕቶ ሓው እድሪስ ቁርብ ብዛዕባ ኢሳያስ እንታይ ይደሊ ኣሎ ከኒዩ tell us something ብልክዕ እንታይ እዩ ዝደሊ ዘሎ ካልኣይ እንታይ እዩ እቲ ሃያል ነጥብታቱን ድኹም ነጥብታቱን እቲ ንዓና እቲ ክውሰድ ዘለዎ ስጉምትታት ንክንወስድ ዘይኽእለና ዘሎ ብፍላይ ብወገን ኢሳያስ ከም ሓያል ነጥቢ ኮይኑ ዝረአ እንታይ እዩ what are his weak points also ኣብዚታት ቁርብ ተተዛረብካ ፅቡቕ شكرا اوكي انا حجي غروب تكاليف قونقا كتقمي مخنيات ذا فيري بيج بوينت واحد يا جماعه نحن يجب ان نفهم حقيقه واحده انه الجبهه الشعبيه لتحرير اريتريا كتنظيم سياسي كان في الساحه الاريتريه وناضل ووصل العاصمه اسمره وحرر البلد من الجيش الاثيوبي هذا التنظيم افتقد الى كاريزما بتاعت قياده ليدرشيب ده تصور الشخصي انا مع احترامي للتنظيم واحترامي للمناضلين وكل سلم رقبته لشخص هذا الخطأ الجسيم اللي ارتكبه هذا التنظيم في انه يسلم رقبته لشخص واحد خلق من اساس دكتاتور متسلط حاكم بامره لكن
بالمقابل السياس نفسه عنده جوانب تانية نحن ما قاعدين ننتبه لها. السياس خلق نظام حديدي بوليسي مبني على الأمن، خلق شبكات أمن قوية، ويمكن يعتبر جهاز الأمن الإريتري الموجود حاليا من الأجهزة القوية في المنطقة بكل ما يمتلك هذا الجهاز من مقومات تم توفيرها له، لأنه هذا الجهاز مرتبط بشكل مباشر به. الطريقة اللي تدار بها الدولة الناس كلها أنا بصراحة في حتة ما قادر استوعبها من كثير من الإخوة. يعني النظام ده أساس يعني هو اللي ينوم الناس ويقاعده وكذا. نعم هو دكتاتور وهو المتسلط، ولكن هنالك من يتملق لأسياس في إطار المؤسسة الحاكم. هؤلاء الناس هم اللي خلقوا من أساس أن يبقى هذا الدكتاتور وهذا الإله. زي ما فرعون يعني خلقوا منه هالة، حتى وصل إلى هامان نفسه اللي كان وزيره وقال له والله أنا يوم خلقت راسك ده تعبت شديد. بنفس العقلية الناس تفكر بهذا الاتجاه. السياس الجانب القوي فيه هو ده خلق تنظيم يعني مؤسسة أمنية حديدية، ما في وزارات حقيقية من حيث الشغل إلا في إطار الإداري اليومي والمعاملات اليومية. يعني ما في لا كابينت لا في غيره، أنت عارفين الكلام ده. الجانب الضعف الموجود في السياس هو الناس قاعد تهاب السياس نتيجة للتكوين الأمني للنظام القائم، ولكن حالة الضعف بتاعه بتكمن في أنه هو لا يملك مقومات البقاء لفترة طويلة إذا استوعبنا أنه هو نقطته البانية عليها هي الأمن والعمل الأمني والمتسلقين اللافين حوله. لكن في الأخ المتحدث قبل الدكتور يوهانس قال كلام مهم جدا. يعني قال يعني الإشكالية القائمة في أنه نحن ما قادرين نستوعب، نعتقد ما يصرح به السياس هو كلام للاستهلاك وللسياسة وللدبلوماسية، ولكن هو ما يقوله في إطار السياسة وفي إطار يعني الاستهلاك الإعلامي هو ما يبطنه في كثير من الأحيان. الآن أمامكم خيارات، أمامكم يعني تصرفات هذا الشخص في 3 محاور. المحور الأول في دول الجوار بدءا من اليمن، جيبوتي، السودان، وقبلها قبل الاستفتاء مع السعودية ومصر، ثم مع اثيوبيا من 98 إلى الآن والشيء ماشي. أنا داير أسأل سؤال وكلنا اللي قاعدين هنا ما أرجو تفهموني صح، ما تفهموني بفهم يعني ما هنا. يعني أسياس لمصلحة منو يدمر التجرينيا سبيكرز في تجراي؟ لمصلحة منو؟ عشان يستفيد شنو؟ إذا هو ذاته تجرينيا سبيكر، أنا بتكلم بشكل بعقل مفتوح، أرجوكم أفهموني صح. لمصلحة منو قاعد يدمر هذا الكلام؟ عشان هو يبقى سوبر باور. طيب يبقى سوبر باور إذا كان 8 ولا 9 مليون تجرينيا سبيكرز موجودين في تجراي، يعني حيعملها بال2 مليون بتاع التجرينيا بتاع اريتريا، يعني هو حيبقى سوبر باور. هذه عقلية تسلطية، ما عقلية بتاعت فهم حتى استراتيجي عشان يبقى هو سوبر باور. أنا من الفهم ده بعتقد، وإن كان هذا هو طموحه قاعد يبني على الموقع الاستراتيجي للقارة لإريتريا من خلال 1000 كيلومتر على البحر، وبالتالي هو يبقى شرط البحر الأحمر، يبقى على طريقة إسرائيل ويتسلط على الآخرين، وبالرغم من أنها هي عندها رقعة كده. هذا فهم الآن في إطار توازنات القوى السياسية تغيرت. التوازنات تغيرت. البحر الأحمر فيه 8 جيوش الآن فيه. لا ما يقدر يبقى هو شرطي فيه. لو كان أمريكا، وإذا اعتبرنا كلام ودي جورجيو صح، وإذا اعتبرنا الكلام ده كله صح، الآن الموازين تغيرت، ما حيبقى بهذا الاتجاه. ولهذا أنا أعتقد في تقديري الشخصي السياسة الجوانب القوية فيه اللي هو تكوين الأمني، إضافة إلى العقلية الاستعلائية وعقلية الاستخفاف بالآخر. هذه جعلته أن يبقى هو يعني في إطار إريتريا سوبر، في إطار المنظومة اللي هو حاكم بها هو السوبر، والآخرين زي الذباب عنده. إذا كان يعني جيش يعني ما عنده إلى الآن، نحن كلنا نعرف ما في وزير دفاع، ما في إريتريا إلى الآن، ما في وزير دفاع.
في دولة ما عندها وزير دفاع في الدنيا مثلا على سبيل المثال. وكل هذه المعايير هي تشكل في وجهة نظري شخصية أساس لعلماء الاجتماع وعلماء النفس. يجب أن يدرسوا الشخصية السيكولوجية بتاعت أساس الفرد، يجب أن ندرسها دراسة صحيحة. هل عنده إشكالية بتاعت تنشئة مثلا، كبر يعني عنده إشكالية وبالتالي في إشكالية؟ هل زي ما قال عند برهان ولد قرقيس اللي كان كتب إريتريا في مفترق طرق، اللي هو السفير كان في الاتحاد الأوروبي مثلا، اللي يقول والله قال لنا أنتوا قاعدين تتكلموا تحت إريتريا زي ما أنا جبتها كدفاعية كم تلزمت أخوه، كان يقول فيها مثلا يعني ده ناتج من شنو؟ يعني ناتج من حاجة داخلية في داخله، يعني في كونفليكت عنده. الأشياء دي يجب أن تدرس بشكل حقيقي. أنا قاعد أهبش نقاط، لكن تحتاج هذه النقاط إلى ندوات نتناقش فيها بأريحية بحبة حبة عشان نقدر نصل، لأنه نحن في النهاية مشكلتنا مش هو في شخصه، مشكلتنا في طريقة تفكيره ومن يلف حوله. هو في شخص واحد، لكن هو التفكير اللي قاعد يقود به الشغل ده. وفي ناس فولورز يعني ديل كيف نقدر نتعامل معهم وكيف نقدر يعني نوصل حقيقة أنه هذه هي المشكلة في إطار منظومة ما يعرف بالجبهة الشعبية للديمقراطية والعدالة. سوري أنا طولت عليكم يعني. لا that's okay. That's okay. آم، قويتهم ኣለኹ alright. ከምዛ ዝበላ ቁርባን ይሕሊ ኣሎ ብኣብ ርእሲ እቲ ድዕፍ ግን ኣቶም ሰብ ክንብገስን ከለና ምልስ ኢልና ንድሕሪት ንርአየ ምስናይ ኩሉ ኣኽብሮተይ ነቶም ተቓለስትን ተጋደልትን ምስናይ ኩሉ ኣኽብሮተይ ነቲ ኩሉ መስዋእቲ ህዝባዊ ግንባር ዝብሎ ውድብ ፍሽለት ናይ መሪሕነት ኣርእዩ ኣብ ሓደ መራሒ ተጠቕሊሉ እቲ ኩሉ ስልጣን ዝሃቦ እዚ ውድብ እዚ እዩ። ነዚ ከመይ ገይሩ ተጠቂሙሉ እንድሕር ኢልና طبعا ፅኑዕ እቲ ሓይሉ እቲ ፅኑዕ ሓደ ንሱ ጥራይ ዝእዝዞ ፀጥታ ምግባር እዩ። እዚ ናይ ፀጥታ መሳርሒ እዚ ነዊሕ ግዜ ሰሪሑ ሓደ ዱልዱል እሞ ከዓ ድላይ ክገብር ዘኽእል ሓይሊ ገይርዎ እዩ። ፈርዖን ፈጢሩ እቲ ድኹም ጎንኡ ዝበሃል ነገር እንድሕር ድሊ ኮይኑ ኢንስቲትዩሽን ዝብልዎ ዝፈጠረሉ ነገር የብሉን ኣብዚ ሃገር እዚ ወላ ሓንቲ ኢንስቲትዩሽን ስለ ዘይገበረ ዱልዱል እዩ ዘብሎ ነገር ስለ ዘይብሉ እዚ ሓደ ካብቲ ዊክነስ ናቱ እዩ። ቀፃልነቱ ከርእየካ ዘይክእል ነገር እዩ። ይኹን እምበር ከምቲ ሓወይ ዶክተር ዮሃንስ ዝበሎ ፀላኢና ክሊር ዘይምፍላጥ ሓደ ካብቲ ፀገምና እዩ። እስከብሉ ንርአዮ እዚ ኢሳያስ ሓያል ክኸውን እንተኮይኑ እንታይ ሒዙ ሓያል ክኸውን ዝሓስብ? ነቲ ትግርኛ ዝበሃል ብጌጋ ይትረድኡኒ ንምፍላይ ወይ ገለ ኢለ ይኮንኩን፣ ግን ከዓ ነቲ ትግርኛ ዝበሃል ኣብ ኢትዮጵያ ዘሎ ወይ ኣብ ትግራይ ከጥፍእ እንድሕር ተንቀሳቂሱሲ ክሳብ ክንደይ ይደክም ከም ዘሎ ነናይ ህዝቢ ዳኣይ ሒዙ ክቃለስ ሓይሉ ጎንኡስ መን ይኸውን? በዚ መልክዕ እዚ ክትሪኦ ከለካ ክትርድኦ ዘፃግም እዩ። ባሕሪ ክንዲ ዝኣመሰለ ራሕቀት ዘለዎ ባሕሪ ሒዘ ሓያል እየ ዘብሎ እንድሕር ኮይኑ እቲ ናይ ትማሊ ዝነበረ በዓል ወዲ ጆርጆ በዓል ገለ ንፈልጦ ዛንታታት ገለ ምልስ ኢልና እንተሪእና እቲ ኩነታት ኩሉ ተቐይሩ ከምቲ ናይ ቀደሙ ይኮነን ዘሎ። ኣብዚ ባሕሪ እዚ ካብ 5 ንላዕሊ ሰራዊት ኣለዉ። ኢሳያስ ጥራይ ኣይኮነን። ነዚ ክትሪኦ ከለካ ናይ ብሓቂ ክሳብ ክንደይ ፅጉም ምዃኑ የርእየካ። I think ተን خلاصة ናይቲ ዝበሎ እዚ ከምዚ ገይረ ክሕፅረ እየ። ካልእ ዝጠቀሶ ነገር እንድሕር ድልዩ ከምዚኣ ዝኣመሰለት ሃገርሲ ናይ ምክልኻል ሚኒስተር ዘይብላ ሃገር እንታይ ከይቲ ቲዮሪ ናይ ኢሳያስ እንታይ ኣለዎ? ብቲዮሪ መልክዕ ብፖለቲካ መልክዕሲ እዚ ነገር እዚ ኢልካ ክትሕዞ ትኽእል። ከምቲ በዓል ሓወይ ወልደ ገርጊስ ዓንደ ብርሃን ወልደ ገርጊስ ዝበለና ገለ እንተኮይኑ ከዓ ናብ ሃውተታን ዛንታን ኢና ክንኣቱ
ثانك يو. قرب ندني يعني اسياس لازم ندرس الشخصيه بتاعه سيكولوجيا يعني. هو ناتو انتي يحسب إسياس بناتو تردؤه كنردؤه زي كأننا نقرون كهليو. هل عنده مشكله بتاع التربيه كاب من اسس اقام الله هو تعبابيه ناتو مالتي حجي ايزي بعلو ابتنا يا سايكولوجي انت اتينا نتوم علماء النفس يبهلونا علم الاجتماع نا سوشيال ساينس يس نعوك نفتشوك خلالنا انتهي تسقم ناتو انا بكالي يكون جن حدا التعبابيه بعلو نبكالي از وزدكا بكمو يسردعني سوري إذا تاتون كاب كتقطر ويك حساس كتب لازلك هاي. شكرا. Okay. Thank you. Thank you, Idris. Sorry, that was just for 5 minutes. I will come back. Yeah. Alright. No, خلنا أعرف هنا مثلا إنه هم تقبرنا عايش مش. Let's take a break. سعبنا حالنا حياتنا بناي تقاوم تحايلتاتنا إرترا. Okay. بداية كنأتوي ناس الذي قرب 5 دقائق بريك توصلنا تبغى مثلا يوهانس